اسلام آباد ءَ یوم پاکستان ءِ درگت ءَ بنجاہی مراگش ءَ سلاہ بندی فوج ءِ نیمگ ءَ پریڈ کنگ بوتگ۔ او آئی سی ءِ دری کارانی وزیرانی کونسل ءِ ہواریں وزیراں بہر زرتگ۔ اسلام آباد ءِ شکرپڑیاں ءِ گراؤنڈ ءَ بوتگیں مراگش ءَ صدر پاکستان ڈاکٹر عارف علوی، مزن وزیر عمران خان، آرمی چیف جنرل قمر جاوید باجوہ، چیئرمین جوائنٹ چیف آف سٹاف کمیٹی ندیم رضا ءُ سلاہ بندی فوج ءِ سروکاں بہر زرتگ۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ ملک ءِ آجوئی ءُ وتواکی ءَ مدام دوست دارگ بیت۔ اے سال پاکستان ءِ آزادی ءِ 75می سال اِنت۔ مروچیگیں روچ ءِ درگت ءَ پاکستان ءِ ہما سروک ءُ راہشوناں سہریں سلام پیش کنیں کہ ملک ءِ وتواکی ءِ ہاترا باز قربانی داتگ۔ پاکستان یک مزنیں مقصدے ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءَ وشحالی ءُ دیمروئی جوانیں پندے ءَ برتگ۔ ملک ءِ واستہ ہواری ءَ کار کنگی ءُ درستیں سیاسی گل ءُ فریقاں گوں ہواری ءَ قومی ایجنڈا ءِ سرا تپاک بوگی۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ سیاستدان وتی معاملہ ءَ وت بگیشیناں، فوج دستمانجنی نہ کن ءُ مہلوک ءِ جوانیں مردم ءَ ووٹ بدیاں، گڑا پاکستان ءَ بدلی کیت۔ دیم ءِ آرمی چیف فاٹا ءُ بلوچستان ءَ چہ ہم بوت کن۔ بلوچستان ءِ وشحالی ءُ قبائلی ضلعانی دیمروئی ءِ واستہ کار کنگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سیاسی کمیٹی ءِ دیوان، دیوان ءَ اتحادی ءُ دلگرانی باسکاں گوں رابطہ ءِ بابت ءَ مزن وزیر بریفنگ دئیگ بوتگ۔ دیوان ءَ سیاسی جاور ءُ حال، تحریک عدم اعتماد ءُ دگہ معاملہانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ بازیں قانون ءُ آئینی معاملہ دیما ایر کنگ بوتگ اَنت۔ سپریم کورٹ ءَ آرٹیکل 63 اے تشریح ءِ معاملہ ءِ سرا سپریم کورٹ ءِ سینئر جج جسٹس قاضی فائز عیسیٰ بینچ جوڑ کنگ ءِ جست چست کتگ۔ جسٹس قاضی فائز عیسیٰ ءَ چیف جسٹس نمدی نبشتہ کتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ بینچ جوڑ کنگ ءِ وہد ءَ گوں سینئر ججاں شور ءُ سلاہ کنگ نہ بوتگ۔ منی ہمے سرپد باں کہ رجسٹرار ءِ تقرری در آئینی اِنت۔ لاہور ءَ علامہ اقبال ءِ ادیرہ ءِ سرا 82می یوم پاکستان ءِ درگت ءَ گارڈز ءِ بدلی ءِ مراگش برجم دارگ بوتگ۔ پاک فضائیہ ءِ کارندہاں ادیرہ ءِ سرا گارڈ ءِ ذمہ داری زرتگ۔ علامہ اقبال ءِ ادیرہ ءِ سرا گارڈز بدلی ءِ مراگش ءِ ہاسیں مہمان ایئر فورس مارشل زبیر حسن خان بوتگ۔ گارڈ ءَ ہاسیں مہمان سلامی داتگ ءُ گارڈ آف آنر پیش کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما لوٹیں کہ ملک آئین ءِ ردا دیما برو، شہید بے نظیر بھٹو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش بوگ ءَ چیزے روچ رند ووٹنگ بوتگ۔ تحریک عدم اعتماد ملک ءَ ہچ وڑیں تاوان نہ بیت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروئی ءُ وشحالی ءَ گوں جمہوریت ءَ بندوکیں، جمہوری روایت ءَ گوں صبر ءُ اوپار ءَ کار دیما برگی۔ 23 مارچ ءِ روچ مئے راجدپتر ءَ مزنیں ارزشتے داریت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ قرارداد پاکستان ایمنی ءُ وشحالی ءِ ضامن اِنت۔ 23 مارچ 1940 ءَ قرارداد پاکستان پیش کنگ بوتگ۔ مسلماناں یک جتائیں ملکے جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ پاکستان ءَ 2 سال ءَ پد کرونا وائرس ءِ سبب ءَ ہچ بیرانی نہ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 443 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 1.28 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 15,22,862 ءَ سر بوتگ۔